ነሳራዎች ቁርአንን ማዳ ሲተቹ ዑስማን የጻፈው እንዲሁም ታሪኮቹ ከዚህ በፊት ከነበሩት ኡማዎች የተወሰዱ ነው ይላል። እስቲ አምጡልን ሰሂህ ታሪክ ከናንተ ቁርአን ላይ እንደተጠቀሰው ሰሂህ ማይጋጭ مهذب مرتب هنا لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه تنزيل من حكيم حميد. يتوقع عثمان من أرقى يعني النبي صلى الله عليه وسلم لا يلرد القرآن المتع عثمان متو بيصف صحابوش يقبلوا تالي قرار يرقوا تالي ما هو صحيح. يتوقع عندهم بوتا لا يحق هنا والنقر ميقاج عامتو يسون نقر بيهون كفيل نمتال. قال الله أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. لا يرمي الناس بالزجاج بالحجارة من بيته من زجاج يراسو بيت كمستوت هنا سو ليلا سو بيت لا يدنقاي ورورم. فويل للذين يكتبون الكتاب بأيديهم نسو يتكيرا يتزابا حتى يتنياو التملاي يعني إنجيل وانجيل لا يتاقنيو الله مجمريا التم أهون بيقبوا لا يتاقنيو كما تو أمت بفيت ينبروا لا ينبر ولا تنياو نبرة. طيب يتنياو إنجيل نو يوحنا نو بالمرقس نو مدري إيش لوقاس نو مناميدو تانس متى نو يعني نزا يتشال يتبالون كان تنتام يبالو أراتو وانجيلوش كستت كخطأ بزو الله ሁሉም የተስማሙት አንዱም የኢሳ ንግግር አይደለም አንዱንም ኢሳ አልጻፈም ከኢሳ በኋላ የነበሩ ሐዋሪዎች የጻፉት ነው በል ብዙዎቹ ከሶስቱ በላይ ያንን የሰበሰቡት የጻፉት እንኳን እነዚህ አሁን ጥንታዊ የሚባሉት ነው የጻፉት ራሱ ገና በኢሳም ያልደረሱ ናቸው ሐዋሪዎችን ያላገኙ ከዛ በኋላ የመጡ ረሳኢል ፖሊስ ምናምን የሚባሉ ንግግሮች ናቸው ኢሳ ماذا الناس تسكلنا ميلوت إيسا كتنسى بوها لا يتكستون كستتنو مياوروت ميتكسو يا الله نقرار الله. نعم الله سبحانه وتعالى إيسا لا كتاب أوردوا الإنجيل هي عقيدتنا لكن يا تكيروا هي بجاتشو صفوت يستقوت نقروا عنده كليلا يقاج عليه فلقوت نجمروا على الزوست أسقبتوا بتال بدع أسقبتوا التثليث صوص تنيا مالتنا أسقبتوا بتال عندهم عيسى يا الله لجنو مالتنا أسقبتوا الكيروا عليه يا الله دين عدلم يا الله دين نبياتوچن بمولى فتربت يلاكبت ሁሉንም ይሄን ከሆነ ዘረጋበት አላህን ብቸኛ አድርጎ መገዛት ነው ኢሳም ሌሎችም ነብያቶች ነብዩም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩላህ መሐመድ ነብዩላህ ሙሳ ሌሎችም ነብያቶች ትልቁም ትንሹም ሁሉም የአላህ ባሮች ናቸው የአላህ መላእክተኞች ናቸው ሐቀኞች ናቸው እንከተላቸዋለን እናምንባቸዋለን ከአላህ ውጭ የሚመለክ የለም ቁል ያ አህለል ኪታብ ተዓለው ኢላ ከሊመቲን ሰዋኢን በይነና ወበይነኩም አላ ነዕቡደ ኢላላህ ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون اللهم ብቸኛ አድርገን ወደ መገዛት ነው በአንድ ነገር እንስማማ አላህን ብቻ እንገዛ ከዛ ውጭ ያለው ማንንም ምንም አማልክት አድርገን አንይዝም ይሄ ነው የአላህ ዲን ይሄ ነው አላህ Subhanahu Wa Ta'ala አህለል ኪታብ የተሰጡትን ነው ብሎ የተጣራቸው ይሄ ነው ሰዋቡ